العالمين والعاقبة للمتقين والجنة الصلاة والسلام على رسول الكريم بالقاسم محمد. أما بعد، بسم الله الرحمن الرحيم. الدين عند الله الإسلام. بلند الصلوات اللہ نے خواجات منظور و مقبول فرماوے، جو جو حاجات جن کے امام عالی مقام نے دربار قضادار پاک تشریف جن ہیں سین دست کا مولا نے خواجات ممالک پہ فرمائندے میں سونا ہی بڑھائے، انسان بنائے، چنگا بنائے، بے عیب بنائے، مت اوارا نہیں چھوڑا، چونا ہادی عطا. حسین بنائے، سونا بنائے، چنگا بنائے، مفت بنائے، سرو علاوے تین کاشے بھری ہوئی ہو. مفت تشریف گنا ہے خدا حق کے زبان. مالک پہ فرمائیں دے سونا بنائیں، چنگا بنائیں، حسین بنائیں، مفت بنائیں، بے عیب بنائیں، چنگا بنائیں. ایویں نہیں چھوڑ دیتا بے جنگل اتنے مرضی کی کرنا. چودہ ہادی دیتے محمد تو گن کے محمد تک سردار دیتے والی آواز نہیں. پہلے محمد تو لے کے آخری محمد تک سردار دیتے. پھر میں تک واقع ہے اگر چودہ دی منے سے بد تک کوئی گھر تحفہ دے سا جن کا نام ہے اللہ نے جنت. ہوں میرا ہاں ڈکسی بطول گوائے جائے ہوں سر ہلایا زینی کوفتو سی وط مالک پیا دے گھر وستی میں ایک شرط رکھیے. وہ شرط کا نام ہے محبت امیر کا. یہ زندگی تیری عارضی ہے، ایز مہمان بن کے آیا میں. کوئی 30 سال واسطے ہے، کوئی 50 سال واسطے ہے، زیادہ تو زیادہ کوئی 100 سال واسطے ہے. یہ کچھ زندگی جن کے ہیں سب مہمان، سب تمہارے سارے بزرگ میں رہے ہسائی نہ رہا جنہ بات ہی چاہ میں نہیں نہیں رہا چپ کر ونجو تا ہی نہیں رہا منا اٹھی گا تو حاجی صاحب والی کیا بات ہے پھر بھی چلے جانا. نہج البلاغہ ایک شعر ہے امامہ کا معصوم بابا اہل سنت جو تخلیفہ سادات کا سونا دادا جڑے شیعہ بیٹھے انہوں نے پہلا امام ابو طالب کا بچڑا پہ فرمائیں دے ایسی مہمان دی صورت زندگی گزار کے منجے اگلے قبر تے ہاتھ رکھ کے آکھن اجے تینوں رامنا چاہیے.
கொஞ்சம் செய்யறவங்க அது உனக்கு தெரியலவனு கொடுத்து நான் போவாங்க. எனக்கு ஏசி லைஃப் உதார, ஏசி ஜிந்தகி உதார். இப்ப இந்த கபரத்தை ஹத்ராத்தி ஆக்கணும். ஓஹோ ராணா சாயிதா ஜிந்தி தலை மரணா மௌத ஜுமலா சாமே ஆகிய சராப் دل پہ آدھے ناصر آس کا چھتا سہنے مطالق لطفہ سے جس کو ہسٹری نام پہ آئے اوکو لطفہ سے دیکھو مجلس نہ پسا لگی دیں اوکو لطفہ سے میں وہاں وہاں سے نام پہ آبتا میں اپنے امام دا فرمان پہ آس کو میں نام چنگ سفین کی واپسی تے قبرستان کی گزردے پہن بندے ڈھیر سارے نالیں میرے شہن شاہ فرمایا اگر تو کو جلدی ہوئے چلے چلے جڑے ستے پہننا میں علی انہاں نال دو گلاں میں امیر کائنات انہاں نال دو چار چانی گلاں زین حاضر اگر تو کو جلدی ہوئے چلے جاؤ اگر میرے نال بننا ہوئے تو دو چار منٹ رک جاؤ میں امیر کائنات انہاں نال گلا کرنی ہے پہلے جملے تے میں تمہارا معیار سما چیک کر لے سا ابو طالب دے بچنے پہلا لفظ تے پہلا جملہ ایو آگ ہے اتنی سکون دی نیندری سنتے ہو کروٹی نہیں میں بدلی پوری زمین پورا رقبہ ویچ چھوڑے تیری اولاد جڑے محل واسطے چوری سریا چایا ہے میں اس واسطے دور حاضرات دے چیزیں استعمال پہ کرے نا کتاب اس لگیا تو کنے لکھوایا نا محلہ اگو ڈیفینیشن جڑی کہ اس دے میں علاقے دے لحاظ نال ماحول دے لحاظ نال سمجھاون دی کوشش کی کیونکہ میں در 2002 دے وچ پیر صاحب حسین شاہ مرحوم قبلا علی حسین میں پیر مزمل شاہ ساں حج تے گئے سی پھر اسی خیبر گئے سی 3.5-4 گھنٹے ذاکر حسن خیبر پھر دے رہے سی لے دے رہے سی اوتھے جڑے مکان چھوٹے چھوٹے کوٹیاں بنی ہوئی ہیں انہاں دے اوتے کھجور دے جڑے ہونن نا اے چدیر جے اے انہاں دے پتاں دی او چھتاں بنی ہوئی ہیں اس دور دی وہ چیز ہے ہن سریا گارڈر ٹی آر اور اس طریقے دے حالات میں اس واسطے مثال لینٹر ہو گیا ہے میں اس واسطے مثال جڑا گارڈر چوری چایا نہیں جڑا سریا چوری چایا ہاں روڈ تے کھڑو کے بینک لٹا ہاں مسافراں نو لٹیا ہاں محنت و مزدوری مزدوراں دی کھا گیا ہمیں تے ایسا محل بنایا بھی جو میرا مثال ہوئے فلان دا گھر ایسا گھر اسی نہیں ویکھیا وہ مثل کھنڈرات بن گئے کہہ دسے دیکھو گل چنگی لگی زبان ہلاوے جیسے مزاج دے خلاف ہوئے سر ہلاوے جو میں مہربان بھی چون لوا خدرات بن گئے مثل خدرات انہیں جرات نہیں کوئی فن خدر جس بیوی دے پیچھو نمبر دے جس زوجہ دے پیچھو بہن چھوٹی سی آوی جس بیوی دے پیچھے دھرا دا ہاتھ نہ میں گھننا جس بیوی اور وائف زوجہ دی وجہ نال رشتے دارا جو کٹ آف ہو گیا نے اس تو بغیر تینو جہان اچھ کوئی چیز نظر نہیں آن دی میرا مرشد بیا فرمین دے جا تیری قبر دی مٹی خوش نہیں ہوئی نکاح کار چھوڑا کہیں دوسرے
یہ میرا مرشد علی پہ فرمائندہ قبرستان چپ کر جس بیوی دی وجہ نال کسے دا ہاتھ نہ نکلنا جس وائف دی وجہ نال خاندان کو چھوڑ لیتا وی یار امام دا معصوم بابا پہ فرمائندہ وہ نکاح کر دیتا پتہ نہیں تک کہیں دسا یا نہیں دسا میں علی گزرتا پیا میں آخر تک دسی وا زین کے دریچے کھول کے ناصر موتک دی بات کا وزن کرو اس جملے سے دیکھ سا کس کس زبان تے ولایت علی دی سٹیمپ لگی ہوئی ہے اخیر تے میرا مولا مسکرا کے پہ فرمائے نے یہ حالی باہر دی رپورٹ ہوں دسا کیویں پہ گزر دی محل تو دوسرا محل ہوں میں دیکھ سا جی سر ہلایا
علی مسجد ناصر موتر پوجنا سی اگر علی جن ولی اللہ پڑھن والا مر ونجے ہاں یہ فقہ جعفریت لفظ تلقین نہ ہو گیا یہ کینچی بنا کے جہاں شام ہلا ہلا کے پیا دے فلاں پتر فلاں دا سن اور سمجھ جیڑا سن دے وہ مرتا نہیں Yeah.
నాకు రాదు, మంచిదో పెట్టాం తవా అక్కడ మే జీవనం زمین پھٹے یوسف نبی تو جان مجسمے قرآن دے سونا نبی ہا سامنے آ گئی بھائی جان امام حسین گوائے سیدہ دا سراب چہرے دیکھ کے میرا دل آ جائے نوتکی پڑھ نہ پڑھا تو زمین ملامت کرے سی جن دے اوتے زلیخا عاشق کیوے او کو یوسف آ دین جن دے اوتے اللہ عاشق کیوے او کو محمد سونا جی بڑا پرانی قصہ حد مک گئی حسن دی حضرت یوسف علیہ السلام میرے مرشد فرمایا ٹھیک شہنشاہ فرمایا مصر دیا عورتوں زلیخا فلانیاں بھی اتنا سونا ہے جی وجہ نال پریشان ہے وہاں کا بحث نہ کرنا چاہتی صبح میرے کو ہے میں تو دسا کتنا حسین دماغ دید میری طرف ہے پسی اکیلے بچے تو کسی کے آخری شیا سنیا زیر میری طرف اکھ میں بس اور آ گئی مجسمہ حسن جناب یوسف حسن کیتا کپڑے پاتے سرما پاتے جو گزرن لگے قطار بنا کے عورتیں بیٹھی ہیں لوریسا نے چھری دیتی ایک ایک سیب آپ کو جو ہے تمہارے اگو گزرے ان کا چہرہ دیکھ کے ذرا سیب کٹ چکا میرے خاموش دوستو جو مجسمہ حسن جناب یوسف نالو گزرے اور تجیرہ دیکھ کے اندر جی میں چھری چلا دیتی سیب ہتھے رہ گئے انگلیاں کٹی گئی جیڑے انگلیاں جو خون دے قطرے گریے زمین تے آئے ہر عورت دیکھ کے آدھی او ہو کٹنے تا سے سیب اس نے یوسف دی وجہ نال انگلیاں کٹ بیٹھیاں تے ہاتھ کٹی من دا پتہ نہ لگا میرے مرشد علی فرمایا جی میں مصر دی عورتوں اس نے یوسف دی وجہ نال ہاتھ قدیمن دا پتہ نہ لگا ایڈو مومن دا آخری ٹائم آسی سران دیو میں علی یا سا ایڈو ملکل موت آسی مومن میرا چہرہ دیکھ سی موت دا پتہ ہی نہ لگا شبیر دی ماتمداری چھوڑے نہ آزاداری چھوڑے تے کو دیاں پیاریاں حسین کو کوئی نہیں
حسین دے اکبر بیٹھنا میری دعا اس تو بڑی دعا کوئی نہیں میرے کو ان شاء اللہ کہیں دکھ اتنا رہا میں اکبر بس مولا عزت دے بھی مولا بچڑا دی زندگی کری بطور نصد کا بنائی ذکری اللہ دے گھر منگانا دے یا حسین دے گھر دے بابا موت دی جائے یہ جملہ میرا نہیں میں 84-85 جملہ کلو صاحب کو سنا مولانا غلام حیدر صاحب کلو کو نوت ایک سارا جلسہ ہوں گا 4-5 جون میں تنہا درس پڑھتا تنہا کی بلانا پڑھ دے پہن دے ستالے بھی ماسے میں سب در مجلس کی بیٹھا میں انہاں پڑھا میں انہاں کو سنا تاں پارے سامنے پہ پڑھتا وہ میں فرمین ہے شیخ مہدی آدھے میں بھی بنجا محرم حسین کی قبر دے کربلا ادھے جنہ رامی دنی تلو ہوئے آ عراق دے بچے مرد اور تاکھنا اگلی اکبر پڑھ میں مرد ادھے میرا آخری محرم آئی صبح دا وقت سویرے دی نماز میں امام حسین دی زلی دے نال پڑھ کے تسبیح بیٹھا پڑھتا آمین آئے کا چھوڑے حبیب ابن مظاہر دی جو قبر نہ سیدہ دا اسے یہ دیجئے بچیاں بچے انہا قرآن پاک سر تے رکھے ہوئے اللہ عباس دا ہاتھ میرے سامنے آ کے دیکھا شیخ مہدی آج 10 محرم میں ایک کربلا ہے ایک قبر حسین ہے ایک غازی دا علم ہے ایک قرآن ہے تیک واسد ہے حسین دی امانی اتوڑی ہوئی یا مسلی ادا آج شیخ مہدی علی اکبر پڑھ پر میں دے بین میں انہاں لگتا تے میں آکے پڑھتا میں آکے سونا بتا لڑتا ہونا حاجنا آگی تا آئے کر چھوڑا ہے ہی کہا رامی نیزا مارا تے جوان گھوڑے تو لٹا شیخ مہدی آدھے میں اشارہ جو کیتے میں دیکھے تو خدا میں تو دور ہے میں کہا دے میں دی بطور دا واسطہ ہی اگر نہ پڑی جیڑا میں بتا کہ نہ نیزا لگا حسین ہوتی کبھر جو خون پیا تے اولی اولی آواز بیا دیا آئے اولا نے دی شکل یار میں کر کے کیوں نہیں میروں جیڑا حسین دی اکبر کو نہیں ہو سکتا معصوم فرمینا شکیوں کر دے لوہے دا بڑا ہویا پتھر ہے پتھر دا دے لے سکتا جیڑا میرے اکبر کو نہیں روز میری ماما بہنا دیا بڑے پردے سلامت ہوئے نا میری عزت آلیا دیا پٹ کے مکان ڈیوائے آبی آلی حسین کو یعنی شام ہی بھیرا دفر سا جل رہا ہے تا تا لنے بلی ہوئی ہیں بابا موت دو بہنا پر میں نے آ گھوڑا مگایا نے یہ سجی بان زینب دے بھیرا زندگی اور حصہ سے ہنجو اٹھا نہیں فرمائے زینب رکھیا پڑھو قرآن میں نانے دی شکل آلے نو میدان بھی ابھی تیری جوانی دی قسم میں نے سونا یارا بیویاں قرآن کھڑیاں پڑھ دیا ایک بیوی ایک ایویل آیت پڑھ دیا ود خیمہ دو دور کونی کون لہورا لے اور ربا مصغر دے پیخے تمہارو مال ہٹے میں پتر دے بازو ہلا ہلا کے کھڑی آدھی آج تو ہی جوانا ہے میں دے بجڑا بھرا ود بدلے بھرا گرنے تو تو بولی میرے بھرے اے ہون ہمیں ہو سنار سجاد رات میں تھروں تو جیڑا محول بن گیا مولا صحت دیوی اکبر دا صدقہ یار حبیبیاں سیدات اکبر دے ہاتھ کھڑیاں چونی ہیں کوئی تا بینہ لے بھرا بیٹھے ہو سو 4 سالہ دی بینے گھوڑے دینا لا کھڑی رو رو کے کھڑیا دی اکبر Yeah, man.
آج بنائے. ظفر نے ایسی پھوڑی بچھائی ہے روحانیت دیکھو, بسم اللہ جلی مولا صحت نے بھی روحانیت دیکھو, پتہ نہیں کہندے پاس نال سجاد رات بہتر ہوتا ہو جنہیں. بھائی جان میں اس روایت تے آیا اے اللہ تے ہاتھ ہے, میں سجدہ تے ماتمیاں کول پہلے پوچھتا ہوں ای جملے تو بعد بد درو آدے بس موت آ جائے. ہن بولو جوان پر چھوڑا جتنے ماتمی بیٹھے ہو اکبر دی جوانی دا واسطہ لے جتھا بیٹھے ہو بولو پر چھوڑا. سید علی جالت نراز نہ تھی وے اکبر گھوڑے دی واگ چھائیے راویے جناب فضا فضا دی نبی دے دور اچ مئی گھر چاہیا نبی ٹرے تا زینب دا بچپنا میں روندا بیٹھا ہے. نبی تو بعد زہرا دیا پسلیاں ٹوٹیاں اپنی اکھی نال میں زینب نو پٹیاں بنے داری پہ ہائے کر چھڑا ہے. اکی رمضان آئی کوفہ دا شہر جڑے علی دا جنازہ اٹھا ہے اپنی اکھی نال میں زینب نو مال کھلے داری پہ ہے. سفر دی اٹھاوی آئی حسن دے جنازے جو تیر چھکے داری پہ ہے. اللہ گوارے زیادہ فضا دی رجب دی اٹھاوی آئی اپنی اکھی نال مدینے زینب نو سمار چیندہ دیتا ہے. فضا دی زندگی دی پہلی وارے اکبر دے گھوڑے دے نال میں زینب نو بھجدا دیتا ہے. ایک قدم گھوڑا چاویا آگو والا ویا رو رو کے ودیا دی تیرے بجرے اگلے پچھلے رنگ کے گن میں روندے سوا دے جلف نا دے علی پا
پڑھ کے سیدہ دوارے دارے بچی چکیے بچی بہر نہیں آئی جوان در جگر بہر آئے وہ نقشہ بنائے جوانوں اکبر دی آواز پیان دی بابا میں ماں ملا حسین دی آواز پیان دی آ میں رانا لا او تیری جوانی بھی قسم ہے نا دے علی پڑھ کے حسین اٹھائے سیاح